35 سالگی استقلالیت دولتی کارزاری نان اما روزا با زبان‌های گوناگون دنیا برنامه‌های تاجیکستان با تشبس‌های بین‌المللی در سیارات دولت پیشروی و فتح فروغ صبح دانایی کتاب امنیت باید بیش از هر وقت دیگر هوشیار باشند. سیر و سیاحت برای صنعتی و کشاورزی و علم فروغ معرفت راهنمای ما تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. ассалому алайкум надагони азиз. нашри муфассали барномаи ахборро аз телевизиони тоҷикистон мустақиман манзуратон мегардонем. تغییرات اقلیم توجه جامعه جهان را به خود جلب نموده هر گونه خطرها را در طبیعت به وجود می آورد. این است که پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به این سمت اهمیت خاصه ظاهر نموده وابسته به آب و اقلیم در سطح بین المللی پیوسته تشبس نشان می دهند. از جمله 5 تشبس پیشوای ملت محترم امامعلی رحمان از جانب جامعه جهانی پذیرفته شد که در دایره آن یک چند چاره‌بینی های سطح بلند دایر گردید. شرحی بیشتر در گزارش دلشاد حکیمزاده. تحقیق بسیار ساله نشان می‌دهد که در روندهای اقلیم تغییرات به وجود آمده هر گونه خطرها را به طبیعت تهدید می‌نماید. اگر به حرارت هوا نظر اندازیم نسبت به سالهای پیش بلندشوی گرمی بیشتر به نظر می‌رسد. مثلا سالهای 1990 1999 یعنی دوام 10 سال در شهر خوجند 28 حالت برابر یا زیادتر از 40 درجه گرم شدن حرارت هوا به قید گرفته شده است. این نتیجه در سالهای 2010 2016 یعنی در دوام 7 سال 53 حالت به قید گرفته شده است. تناسباً 25 حالت زیاد است. رقم‌های آورده شده نشان می‌دهد که تغییرات در بلندشوی حرارت سرعت بیشتر را کسب نموده است. ضمن مشاهده معلوم گردید که در دیگر منطقه‌های کشور چنین حالت به نظر می‌رسد. مثال این را در آموزش بسیار ساله اقلیم ناحیه درواز دیدن ممکن است. یعنی اگر در دوام سالهای 1990 1999 در ناحیه درواز 63 حالت برابر یا زیادتر از 40 درجه گرم شدن حرارت هوا به قید گرفته شده باشد، در سالهای 2010 2016 ضمن مشاهده آمار نشان دهنده ها 79 حالت را در بر گرفته است که 16 حالت زیاد است. بلندشوی حرارت هوا البته در آبشوی پیره‌ها و کم شدن حجم ذخیره‌های آبی تاثیر منفی را به بار آورده است. مثلا در سال 1980 مساحت پیره‌ی ظرفشان 133 کیلومتر مربع را تشکیل داده باشد. نتیجه مشاهده ها نشان داد که حجم آن کم شده در سال 2024 به 127 کیلومتر مربع رسیده است. یعنی نسبت به سال 1980 کمشوی 6 کیلومتر مربع را فرا گرفته است. روند آبشوی در دیگر پیره‌ها نیز به چشم می‌رسد. مثلا در سال 1980 اگر مساحت پیره‌ی گرما 115 کیلومتر مربع را تشکیل داده باشد، این رقم در سال 2024 111 کیلومتر مربع را در بر گرفته است که نسبت به سال 1980 4 کیلومتر مربع کم می باشد. چون این حالت طبیعی اگر پیشگیری کرده نشود اقتصادیات جهان را به بحران گرفتار نموده به آرامش اهل سیاره خلل وارد می سازد. یعنی در نتیجه شوی حرارت هوا نورسایی آب و غذا در بازار استعمالی اوج گرفته فشنگ های اجتماعی را در جهان به وجود می آورد. مخصوصا وابسته به این مسئله با تشبس پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان قطعنامه مجمع عمومی سازمان ملل متحد درباره اعلان نمودن سال 2025 همچون سال بین المللی حفظ پیره‌ها و 21 مارس روز جهانی پیره‌ها قبول گردیده. فوند مقصدناک بین المللی اوید به مسئله های حفظ پیره‌ها
تأسیس داده شد. باید گفت که تشبس‌های جانب تاجیکستان در فهمیش درست مسئله‌ها و مشکلات مربوط به آب در سطح جهانی و حل آنها برای رشد اقتصادی و اجتماعی، تامین استواری حفظ محیط زیست، به دست آوردن صلح و ثبات و در مجموع رشد استوار سهم ارزنده دارند. دلشاد حکیمزاده برای برنامه اخبار. در دایره اجرای دستور سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با اقدام اگنتی اویاسیای گراجدانی نزد حکومت جمهوری تاجیکستان در همکاری با بخش اویاسیای گراجدانی جمهوری مردم چین شروع از 1 ایول از جانب شرکت هواپیمایی چاندو ایرلاینز چین پروازهای مسافربری مستقیم در مسیر قشقر خوجند قشقر آغاز کرده شد. گزارش محمود احمدزاده و دلشاد یوسفی. از 1 ایول سال روان پروازهای مسافربری مستقیم در مسیر قشقر خوجند قشقر آغاز گردید. این اقدام با مقصد اجرای دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان جهت وسیع نمودن جغرافی پروازها، رشد ساحه اویاسیای گراجدانی و به کشور ترانزیتی تبدیل دادن تاجیکستان عملی کرده شد. خطسیر مذکور با ابتکار اگنتی اویاسیای گراجدانی نزد حکومت جمهوری تاجیکستان در همکاری با شرکت هواپیمایی چاندو ایرلاینز جمهوری مردم چین تشکیل کرده شده، مهلت پرواز از یک جانب 1.5 ساعت را تشکیل می‌دهد و من بعد هر هفته روز سه‌شنبه منتظم عملی می‌گردد. تاکید گردید که پس از افتتاح خطسیر نو شماره سیاحان از هر دو طرف می‌افزاید و همکاری اقتصادی، تجارتی و سرمایه‌گذاری باز هم تقویت می‌یابد. ما خیلی خرسندیم که امروز خطسیر قشقر خوجند قشقر آغاز گردید. پرواز در این مسیر در یک هفته 1 مرتبه صورت می‌گیرد. این تدبیر که با تشبس سران دو دولت عملی گردید امکان می‌دهد که همکاری اقتصادی و تجارتی گسترش یابد و تشریف سیاحان به دو جانب بیشتر شود. با زیاد گردیدن مسافران شماره پروازها در این مسیر بیشتر می‌شود. باید تذکر داد که توسعه پروازها بین تاجیکستان و چین یکی از سمت‌های مهم همکاری دوجانبه در ساحه اویاسیای گراجدانی محسوب یافته. در دایره سفر دولتی رئیس جمهوری مردم چین به تاجیکستان ماه ایول سال 2024 مورد بررسی قرار گرفته بود. یادآور می‌شویم که سالهای آخر در پرتو سیاست درهای باز و دستگیری‌های دائمی رهبریت عالی مملکت شماره خطسیرهای بین‌المللی از تاجیکستان و کشورهای خارجی منتظم افزایش می‌یابد. عین زمان در فرودگاه بین‌المللی خوجند 7 شرکت هواپیمایی در خطسیرهای گوناگون و مسافرکشانی مشغولند. خدمترسانی سطح بلند با جلب متخصصان صاحب تجربه به آن باعث گشته است که سال به سال شماره مسافران بیشتر گردد. در همه سمت‌های فعالیت فرودگاه تجدید و نوسازی و معاصرگردانی اینفراساختور فرودگاه به عمل برآورده شدند و امروز که در فرودگاه بین‌المللی خوجند همه شرایط‌ها برای قبول و گسیل مهمانان سیاحان داخلی و خارجی وجود دارد. مسئولان اویاسیای گراجدانی نزد حکومت جمهوری تاجیکستان تاکید نمودند که در آینده نیز با مقصد تقویت رقابت‌پذیری ساحه و فراهم آوردن شرایط مساعد برای مسافران همکاری با شرکت‌های هواپیمایی با نفوذ جهان ادامه خواهد یافت و شماره پروازهای بین‌المللی پیوسته زیاد می‌گردد. در شهر اوساکای ژاپن فورум تجارتی و سرمایه‌گذاری تاجیکستان و ژاپن دایر گردید که در کار آن صاحبکاران و سرمایه‌گذاران دو کشور با هیئت‌های دولتی اشتراک نموده به یک قطار سازشنامه‌های نوی همکاری امضا گذاشتند. در این خصوص همکاران ما گزارش می‌دهند. در فورум تجارتی و سرمایه‌گذاری تاجیکستان و ژاپن که با تشبث وزارت رشد اقتصاد و سودا، پالاتای سودا و صنعت جمهوری تاجیکستان و در همکاری با سفارت جمهوری تاجیکستان در ژاپن برگزار گردید، اوید به وضع همکاری دو مملکت، سرمایه‌گذاری‌های کشور ژاپن و امکانیت‌های سرمایه‌گذاری در جمهوری تاجیکستان مبادله افکار صورت گرفت. همکاری‌های دو جانبه در سمت کارکرد و استخراج سنگ‌های آرایشی در تاجیکستان، معدن‌های کوهی آن، ساحه صنعت سبک، انرژتیکا و کشاورزی ҳавасмандӣ зоҳир карда шуд.
тавре гуфта шуд дар соли 2024 гардиши мол миёни тоҷикистон ва ҷопон 12.9 миллион долларро ташкил додааст ки ин дар муқоиса ба соли 2023 24% зиёд мебошад. таъкид карда шуд ки баргузории чунин ҳамоиш байни тоҷикистон ва ҷопон дар густариши ҳамкорӣ байни соҳибкорони ду давлат ва таҳкими робитаҳои иқтисодии тарафайн нақши назаррас мегузорад. дар ҷараёни форуми тиҷоратӣ ҳамзамон имконоти сармоягузории тоҷикистон ва дигар мавзӯъҳои иқтисодию саноатӣ баррасӣ гардида тариқи видеонаворҳо зарфиятҳои тоҷикистон дар бахшҳои мухталиф намоиш дода шуд ки баҳри ошноии ҳарчи бештар пайдо намудани соҳибкорони кишвари ҷопон мусоидат намуд. дар поёни форуми мазкур аз ҷониби ҳайатҳои давлатӣ ба як қатор созишномаҳои нави ҳамкорӣ имзо гузошта шуд. истифодаи оқилонаю самараноки замин боис мегардад ки хоҷагидорон аз кишти асосию такрорӣ ҳосили дилхоҳ ба даст оварда дар баробари қонеъ намудани талаботи истеъмолӣ ҳамзамон бозорҳои дохилиро низ бо маҳсулоти худӣ таъмин намоянд. шарҳи бештар дар гузариши Гулчеҳраи Саттор. мувофиқи дурнамо имсол кишоварзони ҷумҳурӣ бояд баъди ҷамъоварии ҳосили ғалладонагию сабзавоти барвақтӣ ба хотири оқилона истифода бурдани ҳар қитъа замини пурқимати обӣ майдони кишти такрории зироатро ба 186,100 гектар расонанд. тибқи маълумоти ба дастомада то имрӯз саҳмдорони хоҷагиҳои деҳқонӣ тавонистанд дар 78,281 гектар замин кишти такрорӣ гузаронанд ки 42% дурнамои пешбинишударо таъмин менамояд. мақсади асосии кишти такрорӣ аз он иборат аст ки пеш аз ҳама ҳамин ҳояи молиявии хоҷагӣ беҳтар шавад ва бисёртар хоҷагии аҳолӣ яъне ки дар назди ҳавлигӣ баъд бисёртар ба роҳ монда шавад ки ино ҳам оилаи худшона таъмин мекунанд ба маҳсулотҳои тару тоза ва ба зиёдтиша ба бозор мебуранд. ва мақсад дигар аз он иборат аст ки махсусан хоҷагии деҳқонӣ ино вақте ки кишт такрорӣ мекунанд бояд дар дурнамо бояд нақша дошта бошад ки самараи зиёди иқтисодӣ мегиранд. вақте ки самараи иқтисодӣ зиёд шуд аммо ҳолати молиявии хоҷагии деҳқонӣ бисёр устувор мешавад. бо шарофати истиқлолияти комили давлатӣ имрӯз шумораи хоҷагиҳои деҳқонӣ ба зиёда аз 197,000 мерасад ки саҳмдорони онҳо ба қадри ҳар қитъа замини ҳосилхези диёр расида талош менамоянд ки аз як замин дар як сол зиёда аз 3 ҳосил ба даст оранд. хоҷагие ки масалан дар кишти аввал 5 тонн гандум мегирад аллакай ҳисоби ҳамун ҳосили гирифтагишон тамоми хароҷотҳошон аз он ҷумла андозарам пӯшонда мешавад. вақте ки кишти такрорӣ дар ҳамин заминҳо гузародан лозим бошад бисёртар мо тавсия метиҳем аз лиҳози иқтисодӣ ё ки будиринг бикоранд ё ки манамун карем барвақтӣ ҳам ино бисёр сабзавотҳои серҳосил ҳастанд ки бояд самараи зиёд меёранд ва дар ин кишти такрорӣ ҳамаи фоидае ки хоҷагӣ мебинад дигар ягон хароҷоти иловагӣ ба ғайр хароҷоти истеҳсолӣ надорад. дар баробари дигар шаҳру ноҳияҳои мамлакат дар ноҳияи Файзобод низ хоҷагидорон метавонанд аз кишти такрории сабзавоту лӯбиёгиҳо ҳосили фаровон ба даст оварда дар баробари эҳтиёҷоти хонавода бозорҳои истеъмолиро низ бо сабзавоти тару тоза ва дигар маҳсулоти зарурии рӯзгор таъмин намоянд. айни замон мо дар хоҷагии деҳқонии бердизод қарор дорем ки баъди гирифтани ҳосили картошкаи барвақтӣ дар кишти такрорӣ лӯбиёгӣ кишт намудаанд. ин хоҷагидори бо таҷриба аз 1 гектар замини корами обӣ дар натиҷаи заҳмат метавонад то 100,000 фоидаи соф ба даст орад. бештар картошка, пиёз, лӯбиёгӣ, қаламфури буғорӣ дар кишти такрорӣ асосан баъди картошка гирифтан мо лӯбиёгӣ коридем. ҳамин аз 1 гектар бо боварӣ мегӯем ки агар касе меҳнат кунад 100,000 сомонӣ фоида мемонад. имрӯз хоҷагидорон ба хубӣ дарк намуданд ки ягона роҳи ободии рӯзгору таъмини бозор ин истифодаи оқилонаю самараноки замин аст ки саҳмдорони деҳот дар натиҷаи меҳнати дилгармона метавонанд ҳифзи амнияти ғизоию иқтисодиёти хонаводагиашонро таъмин намоянд. кишти такрорӣ аслан дар ноҳияи Файзобод баъди ҷамъоварии ғалладонагиҳо
و کارتوشکای باروقتی در خوجگی نویه گذارانده می شود. دهقانان فایده بیشتر به دست می‌آورند چون که هنگام یکم کیش غلش جمع‌آوری کرده ذخیره خوراکش میکنه و دوم کیش اگر کارتوشکا گذارانده 150 سنتینر هم گیرد برای دهقان منفعت آور میباشد. ضرورت ذخیره محصولات غله‌دانگی را برای 2 سال و میوه‌جات و سبزوات را در شکل افشورای و مربا و دیگر خورش‌ها در ظرف‌های شفاف هر یک ساکن ناحیه درک نموده و میوه و سبزوات از جهت اکولوژی تازه را که از قطعه‌های زمین نزدیک‌حولیگی به دست آوردن برای دوره تیر ماه و زمستان نگاه می‌دارند. شرایط طبیعی امکان می‌دهد که دهقانان چشم کاردان از حساب پرورش همه گونه سبزوات و لوبیاگی و غله‌دانگی و بنیاد باغ‌های نمونوی نشاندادهای استحصالی را بلند برداشته بازارهای استعمالی را با محصولات خوش‌صفت تأمین نمایند. سال روان در ولایت سوغد با استفاده از امکانیت و اقتدارهای موجوده در مساحت بیشتر از 200,000 گکتار زمین زراعتی گوناگون کشاورزی کشت کرده شده است. امروزها کشاورزان ولایت در برابر جمع‌آوری غله و میوه و سبزوات در زمین‌های از حاصل خالی شده تکرارا زراعت کشت می‌کنند. گزارش عبدالوهاب عبدالستار. کشاورزان ولایت سوغد با استفاده ثمرناک و عاقلانه زمین جاری نمودن راه و اصولهای پرورش زراعتی گوناگون و استحصال محصولات کشاورزی مقام شایسته را صاحبند و همساله از زمین‌های کرم آبی چندین مراتبه حاصل جمع‌آوری می‌کنند. در کشت و پرورش زراعت و استحصال محصولات کشاورزی دهقانان ناحیه باباجان غفورов تجربه غنی دارند. همساله در ناحیه با وسع نمودن میدان کشت و رعایت قاعده‌های اگرتکنیکی حاصلناکی تمام نمود زراعت بلند و حجم استحصال محصولات کشاورزی زیاد کرده می شود. در ناحیه در سمت کشت و پرورش زراعت کشاورزی خصوصا استحصال پمیدور تجربه کشاورزان دهات زرزمین و خیسه‌ورز نمونه عبرت است. امسال در دهات ذکر شده در مساحت بیشتر از 300 گکتار پمیدور کشت و پرورش کرده شد که امروزها جمع‌آوری حاصل با مرام ادامه دارد. بنا به معلومات مسئولان همروزه از زمین‌های حاصلخیز زرزمین و خیسه‌ورز بیشتر از 100 تن پمیدور جمع‌آوری کرده می شود و سهم دهقانان این منطقه در تامین بازارهای پایتخت مملکت شهر دوشنبه و ولایت‌های سوغد و ختلان با این نمود محصولات نظررس می باشد. امسال حاصل فراوان بوده در شفت راه ماشینگرد غفورов زرزمین پمیدور و دیگر نمود محصولات کشاورزی که در همین منطقه پرورش و استحصال کرده می شود با نرخی نسبتاً ارزان با فروش برآورده شده است. در زمینی که ما ایستادیم 1 گکتار 85 ساتق پمیدور سلطان پریمیرا همه خیلی نمودهای پمیدور میکاریم حاصل خوب میگیریم تا 60 تن 70 تن پمیدور میگیریم از هر گکتار. بعد پمیدور تربو شلغم میکاریم خوشاکای برای چاروا میکاریم کشتی تکراری میکنیم. امسال زحمت و تلاش دهقانان ولایت سوغد ثمری بیشتر به بار آورد و محصولات کشاورزی از جمله میوه و سبزوات فراوان بوده جهت بی‌تلف جمع‌آوری نمودن آن تدبیرهای ضروری عملی کرده می شوند. به خاطر تامین ساکنان و مهمانان با محصولات تر و تازه کشاورزی در دو شفت راه دوشنبه چناق حدود شهر و ناحیه‌های عینی شهرستان استرافشان دیوشتیش سپیتامین جبار رسولov و مسجد ولایت سوغد بیشتر از 100 نقطه فروش تشکیل کرده شده است. در این نقطه‌های سریراهی دهقانان محصول زحمت خود به مانند میوه‌جات و سبزوات را با نرخ‌های نسبتاً ارزان بدون میانه‌رو به فروش میبرند. در جماعت دهاتی دهمای ناحیه جبار رسولov راه دوشنبه چناق در گوشه دهقان تشکیل کرده شده است. همروزه در گوشه دهقان 20 تن محصولات کشاورزی با فروش برآورده میشه. با تاکید خوجگیداران تنها با مهنت حلال و فداکارانه و استفاده مقصدناک زمین میتوان با تطبیق همه‌جانبه یکی از هدفهای استراتژی حکومت مملکت تأمین امنیت عضوخواری کامیاب شد و در برابر تأمین بازار داخلی امکانیت تقویت بخشیدن اقتدار صادراتی مملکت نیز زیاد میباشد. عبدالوهاب عبدالستار، الیاس باباجان، ولایت سوغد، اخبار. تعمیر و از نوسازی راه‌های ماشینگرد سطحی محلی از بندهای اساسی کارهای آبادانی و سازندگی در ناحیه یوان به حساب رفته در این سمت کارهای نظررس سامان داده شده است. از روند منفعل‌کنی راه‌ها در این گوشه دیار محمد رجب عبدالله‌زاده و دولت فیض‌الله گزارش می‌دهند.
با به دست آوردن استقلال دولتی و در همبستگی با اقدام‌های نجیب و سازنده پیشوای ملت محترم امامعلی رحمان در تمام گوشه و کنار تاجیکستان عزیزمان تحولات‌های جدید سازندگی روی کار آمده در همه شهر و نواحی کشور ساکنان به زندگی شایسته نائل گشته ایستادند. بهر تقویت انفراساختار محل در جماعت‌های شهرک و دهات ناحیه یاوان در برابر دیگر کارهای سازندگی همزمان اقدام‌های زیاد آبادانی در سمت تعمیر و از نوسازی راه و پل‌های ماشین‌گذر با مرام ادامه داشته در این کار سهم اهالی جماعتچگی مهم ارزیابی می‌گردد. مقامات اجرایی حکومت دولتی ناحیه در یکجایی با صاحبکاران و ساکنان محلی بنیاد و از نوسازی راه‌های محلی را به راه مانده جهت روایی همگونه واسطه‌های نقلیات امکانات مساعد فراهم می‌آورند. تحریزی نقشه و چاره‌بینی‌های آبادانی و در عمل تطبیق نمودن آن نتیجه‌های دلخواه را برای ساکنان فراهم آورد. در همین زمینه در دهه زرکمر جماعت دهات دهنه ناحیه با استفاده از امکانات و توسط حشر دسته‌جمعانه ساکنان راه‌های محلی حدود دهه با مساحت 2500 متر منفرش گردید. واقعا هم پایداری استقلال و آزادی تحکیم صلح و آسایشتگی و تطبیق هدف سازنده امکان فراهم آورده ایستاده است که مرحله به مرحله ساکنان مملکت به زندگی شایسته نائل گردند. در دایره استقبال از جشن 35 سالگی استقلال دولتی در برابر بنیاد انشاءات‌های گوناگون ساحه اقتصادی و اجتماعی و سودا و خدمت‌رسانی سهم صاحبکاران و ساکنان محلی نیز نظررس ارزیابی می‌گردد. گفته می‌شود که بعد انجام تعمیر راه‌های حدود این محله این اقدام در دیگر دهه‌ها نیز ادامه خواهد یافت. زیرا صاحبکاران باننگ و ناموس این دیار مقصد دارند که با اجرای چنین اقدام‌های آبادانی جشن پرافتخار ملی 35مین سالگرد استقلالیت دولتی را در سطح بلند استقبال گیرند. محمد رجب عبدالله‌زاده، دولت فیض‌الله، ناحیه یاوان، اخبار. از 239 انشاءات بنیادشونده به استقبال جشن 35 سالگی استقلال دولتی در ناحیه خراسان 170 عددی آن مورد استفاده قرار داده شده. در دیگر انشاءات کارهای ساختمانی با مرام ادامه دارد. گزارش همکاران ما. با خاطر ارزنده استقبال گرفتن جشن 35 سالگی استقلالیت دولتی کشور در ناحیه خراسان ولایت ختلان کارهای آبادانی و سازندگی در همه بخش‌ها وسعت تازه پیدا کرده با قامت افراختن بنا و انشاءات گوناگون تعیینات سیمای مرکز و دهات ناحیه کلاً تغییر یافته در این روند ساکنان و صاحبکاران عزم دارند که جشن بزرگ ملی را با دستاوردهای نظررس استقبال نمایند. در ناحیه خراسان بخشیده به 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان 239 عدد انشاءات‌ها به نقشه گرفته شده است که تا امروز 170 عدد آن به استفاده داده شده است. در این زمینه در دهه نوزمین جماعت به نام صدرالدین عینی ناحیه از جانب یک تن ساکن محل عبدالنظر سعیدов کتابخانه با شرایط معاصر ساخته مورد استفاده قرار داده شد. کتابخانه با 6460 نسخه ادبیات گوناگون تامین گردیده برای مطالعه دوستداران کتاب تالار خانیش تأسیس داده شده است. در جماعت دهات غلاآباد ناحیه صاحبکار محلی بختاور اسامیدینov یک پل ماشینگذار برای رو و آی ساکنان دهه که سالهای قبلی تنقیصی داشتند ساخته مورد بهره برداری قرار دادند. ذکر کرده شد که امروزها ساکنان و صاحبکاران ناحیه پیوسته در اقدام‌های آبادانی حصه‌گذاری کرده با این وسیله می‌خواهند جشن‌های ملی را در سطح بلند پیشواز گیرند. مورد ذکر است که در روند آبادکاری‌ها ساکنان و صاحبکاران در تعمیر و از نوسازی راه‌ها نیز توجه خاصه روانه کرده کوچه و راه‌های بین دهه‌ها را مرحله به مرحله منفرش کرده ایستادند. تطبیق برنامه‌های دولتی در سمت آبیاری و تامین خواجگی‌های دهقانی با آب پالیزی در ناحیه خراسان پای عمل قرار گرفته در همین زمینه از جانب لایحه سیستم آبیاری با تغییریابی اقلیم تاب‌آور و نوسازی زهبور و زهکش‌ها در حوزه دریای وخش پایگاه‌های آبکشانی از نوسازی شده دستگاه‌های نو آبپرتو وصل گردیده است که می‌تواند سالیان زیاد خدمت رساند. همچنین کانال‌های آبگذر در حدود جماعت دهات هلالی در مسافه بیش از 5 کیلومتر بتونپوش گردیده ایستاده است که برای آبرسانی به خواجگی‌های دهقانی این منطقه مساعدت می‌نماید. سعیدشاه مرادعلی، اسکندر سعید، ناحیه خراسان، اخبار.
ساکنان جماعت دهات نوگیلم شهر اسفر بهره استقبال سزاوار جشن 35 سالگی استقلال دولتی اقدام‌های نیک و شایسته را عملی نموده برای باز هم آباد و زیبا نمودن محل زیست خود تلاش می‌ورزند. از شهر اسفر صابر ایوبی و صاحبان قربان گزارش می‌دهند. در دایره کارهای آبادانی و سازندگی به استقبال 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در جماعت دهات نوگیلم شهر اسفر برای آبادانی محل جهد و تلاش دارند. در ردیف بنیاد انشاءات مهم اجتماعی که با مبلغ گذاری از بودجت دولتی صورت میگیرد، مردم سازنده و آبادکار دهات اهلانه و دستجمعانه برای آباد و زیبا نمودن زادگاه خویش کمر همت بستند. از جمله اهل محله زرباف دهه که در آن بیش از 300 خواجگی در فضای وحدت و همگرایی زندگی میکنند، از اقدامات سازنده دولت و حکومت مملکت استقبال گرم نموده با همراهی دستجمعانه محل زیست خویش را آباد و منور مینمایند. اخیراً با تشبث ساکنان و دستگیری نفران احسانکار باز یک اقدام نیک منفرشکنی راه و کوچه ها عملی گردید. با سعی و کوشش و سهم ساکنان آبادکار و صاحبکاران سخاوت پیشه زیاده از 10 کیلومتر راه و کوچه های محله را با پهنایی از 4 تا 10 متر پره منفرش کرده شده. برای رفت و آمد شرایط خوب فراهم آورده شد. جایز ذکر است که در تشکیل و پیشبرد کارها در سمت از نفسازی و منفرشکنی راهها در برابر صاحبکاران سخاوت پیشه اعضای هر یک عائله و خانواده به قدر امکان و توان مساعدت و سهمگذاری دارند. ما ساکنان محله زربافت جماعت دهات نوگیلم شهر اسفر تصمیم گرفتیم که به مناسبت 35 سالگی استقلالیت جمهوری تاجیکستان تصمیم گرفتیم که محله خود را پر اسفالت پوش نموده برای آبادی محله سهم خود را گذاریم. همه یک دلانه محله را اسفالت پوش کردند. برای اسفالت از 4 تا 10 متر می باشد که تقریبا 10 کیلومتر محله را اسفالت پوش نمودیم. همچنین باز برای آبادی محله چاخانه، مغازه، زیاده از 7 پلی راهگذر، ساواکنک‌های برقی را همه محله یک دلانه به سیمچوب کوچه برآورده ایستادند. همزمان با برابر آبادانی راهها ساکنان محله اهلانه و طریق حشر از بالای جوی کلانی که از بین محله میگذرد 7 پل پیاده گذر و ماشین گذر بنیاد نموده کوچه ها را آباد و زیبا نموده ایستادند. واقعا یکی از سمت‌های افضلیتناک سیاست دولتی ما راه اندازی بنیادکاری ها، سبکی بخشیدن به طرز حیات مردم، فراهم آوردن شرایط و تأمین زندگی آرام و آسوده در محله ها میباشد. ساکنان دهه اظهار نمودند که دستگیری و غمخوری های پیوسته حکومت کشور را همیشه احساس می نمایند و بهر عملی کردن دستور و سپارش های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از تمام امکانیت های موجوده استفاده برده بهر آباد و زیبا نمودن هر یک محل و دهه و کوچه خود تلاش می ورزند. صابر ایوبی، صاحبان قربان، شهر اسفر، اخبار. در ناحیه شهرستان با استقبال جشن 35 سالگی استقلالی دولتی 192 بندی نقشه چاره‌بینی جشنی ترتیب داده تا امروز نزدیک 150 عدد آن مورد استفاده عموم قرار دارد. توجه نمایید. امروزها در همه شهرک و دهات ناحیه شهرستان اوج کارهای ساختمان و تعمیر و از نوسازی انشاءات جشنی وسعتی تازه دارد. با اقدام و سرپرستی مقامات اجرایی حکومت دولتی ناحیه و افتخار جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان 192 بند نقشه چاره‌بینی ها ترتیب داده تا امروز 146 عدد انشاءات به نقشه گرفته شده مورد استفاده قرار داده شده است. اهالی دهه شهرستان در عملیگردانی دستور هدایت‌های پیشوای ملت محترم امامعلی رحمان در مورد ساخته به استفاده دادن کودکستان‌های نو و زمانوی کمر همت بستند. ساختمان بینای دوشانه کودکستان با دستگیری مقامات اجرایی حکومت دولتی ناحیه شهرستان و مبلغ‌گذاری‌های ساکنان و صاحبکاران برون مرزی عملی گردیده برای 200 نفر دستوریکان زاده دوران استقلال دولتی پیش بینی شده است. فعلا کارهای بنیادی در انشاءات جشنی با مرام ادامه داشته کارهای ساختمانی از جانب استوهای چیردست ناحیه عملی گردیده ایستاده است. طبق نقشه گنرالی انشاءات مذکور از حجره‌های خواب، مشغولیت آموزی، آشخانه، میدانچه ورزشی و دیگر حجره‌های یاری رسان عبارت بوده با تمام لوازمات خانه
دانش مجهز گردانیده می شود. ساحه معارف که همچون سمت افضلیتناک سیاست اجتماعی دولت و حکومت جمهوری تاجیکستان محسوب می‌یابد، توجه به بنیاد مؤسسه‌های نوی تعلیمی بیشتر گردیده است. اکنون اهالی دهه 40 حجره ناحیه صاحب مؤسسه تحصیلات میانه عمومی نو و زمانوی می‌گردند. اقدام بنیاد انشاءات ساحه معارف از جانب اداره ساختمان اساسی ولایت سوق دستگیری یافته از دو اشانه عبارت میباشد. امروزها بهر استقبال گرفتن جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در نزد مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه شهرستان نقشه چهاربینی تصدیق کرده شده است که 192 بند آن به آماده نمودن ساختمان‌های تعییناتشان گوناگون روانه کرده شده است و تا امروز 146 عدد بیناهای تعییناتشان گوناگون از جمله بینای کمیته اجرایی حزب خلق دموکراتیک تاجیکستان، بینای مؤسسه دولتی خواجگی جنگل، قصر فرهنگ و مانند اینها ساخته به استفاده شده ایستاده است. روند کارهای ساختمانی در دهه سرابی ناحیه شهرستان ادامه عبرت بخش داشته در اینجا مرکز سلامتی عبارت از یک آشانه بنیاد گردیده ایستاده است. فرمایشگر انشاءات مؤسسه دولتی دیرکسیه ساختمان انشاءات حکومتی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان محسوب یافته پودرچی آن جمعیت دارای مسئولیت محدود نقدمیان به شمار می رود. مبلغ لایحه‌ای ساختمان مذکور بیش از 7 میلیون سومانی را تشکیل داده انشاءات از 7 حجره طبابتی و کاری عبارت می باشد. در مجموع الحال ساکنان و صاحبکاران برومند ناحیه شهرستان طبق دستور هدایت‌های راهبریت عالی مملکت عمل نموده به استقبال جشن فرخنده و مکرم 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان دیار زیبا منظری خویش را باز هم آبادتر و شکوفانتر گردانیده ایستادند. فردوس عمرов، مضبوط بابازاده، آرزو معروفov، ناحیه شهرستان، اخبار. امروز در شهر دوشنبه ملاقات معاون رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان موسومه موینی با پرزیدنت پارلمنت مضافات فدرالی ساکسونیا انهالت جمهوری آلمان گونار شلنبرگر برگزار گردید. در واخور جانبها تحکیم فعالیت گروه‌های دوستی بررسی قرار دادند. از سطح و محتوای رابطه‌های امروزه تاجیکستان و جمهوری فدراتیوی آلمان اظهار قناعتمندی کرده شد. اطمینان کامل کرده شد که موافقه‌های در جریان ملاقات پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و کانسلر فدرالی و پرزیدنت جمهوری فدراتیوی آلمان ضمن برگزاری واخور یکم و دوم سران دولت‌های آسیای مرکزی و جمهوری فدراتیوی آلمان در شهرهای برلین و آستانا سالهای 2023 و 2024 به دست آمده با رشد همکاری دو کشور در ساحه‌های مورد توجه طرف‌ها تکان تازه می‌بخشند. باید با رشد همکاری در ساحه‌های تجارت، صنعت، انرژتیکا، متالورگیا، صنعت سبک و شیمیا، ماشین سازی و استخراج کندنی‌های فایده‌ناک، اقتصادیات رقمی و فرهنگ با مضافات فدرالی ساکسونیا انهالت جمهوری فدراتیوی آلمان هوسمندی ظاهر کرده شد. بعد واخوری مهمانان از بینای نوی پارلمنت تاجیکستان بازدید نمودند. با مقصد تشکیل ثمربخش استراحت تابستانه کودکان و نورسان در شهر لیوکان تدبیرهای مهم و سریوقتی اندیشیده شده. عین زمان خوانندگان و تربیتگیرندگان مؤسسه‌های تعلیمی و تا مکتبی حدودی شهر با استراحت و فراغت فرا گرفته شدند. گزارش همکاران ما. در موسم نو تعطیل تابستانه کودکان و نورسان از شهر لیوکان 1200 نفر کودک در استراحتگاه‌های نزد مؤسسوی در دو بست به استراحت فرا گرفته شدند که جهت با فراغت و خاطرمون سپری نمودن موسم تعطیل شرایط مساعد فراهم گردیده است. در مؤسسه دولتی تا مکتب گلچه که در مرکز شهر واقع است در آن میدانچه استراحتی استقلال تأسیس داده شده برای استراحت کنندگان امکانیت‌های خوب استراحتی و بازی‌های گوناگون شوق‌آور ذهنی و جسمانی مهیا گردانیده شده است که به سالم گردانی آنها مساعدت می‌نماید. طور مسئولین ابراز داشتند کودکان و نورسان مؤسسه‌های تعلیمی و تا مکتبی شهر نه تنها در داخل مؤسسه‌ها بلکه به شهر و ناحیه‌های مملکت نیز سفربر کرده شده به استراحت و فراغت جلب کرده می‌شوند که این در هوسمند نمودن آنها زمینه واقعی می‌گذارد. امروزها مشاهده کرده می شود که صاحب استقلالی مملکت در رشد و نموی همه سمت و ساحه‌ها زمینه مساعد فراهم آورده. در این دوره به خصوص ساحه علم و معارف نیز به دستاوردهای نظررس نائل گردیده ایستاده است. بنیاد و از نوسازی و تعمیر و تجدید مؤسسه‌های تعلیمی و تا مکتبی نیز از اقدام‌های سازنده و توجه همیشگی بنیادکارانه پیشوای معظم ملت محترم امامعلی رحمان در این سمت دانسته می شود. طبق اطلاع مسئولین شعبه معارف شهر لیوکان در
соли 2024 ҳамаи муассисаҳои таълимиву томактабӣ аз таъмири ҷорӣ бароварда шуда баҳри дуруст ба роҳ мондани таълиму тарбия ва истироҳату фароғати насли наврас шароити мусоиду созгор муҳайё карда шудааст. ҳамчунин баҳри беҳтарсозии солимии хонандагон ва ҷалби онҳо ба истироҳату фароғат дар назди муассисаи таълимии рақами 11 шаҳри Левакант лагери истироҳативу фароғатӣ бо номи Навниҳол ташкил карда шудааст ки хонандагон ҳамарӯза дар ду баст ба машғулиятҳои гуногун ҷалб мегарданд. раванди фарогирии кӯдакону наврасон ба таътили тобистона зери таваҷҷӯҳи масъулин қарор дошта пайваста байни онҳо машғулиятҳои гуногуни шавқовар гузаронида мешавад. Самандар Шоев, Мусои Нурмуҳаммад, шаҳри Левакант, ахбор. дар муассисаи давлатии истироҳатгоҳи маърифатӣ ва фароғатии Чангоб ки дар шаҳри Ҳисор воқеъ аст, басти аввали истироҳати кӯдакону наврасон оғоз шуд. дар ин макони истироҳати 190 нафар кӯдакону наврасон аз шаҳру ноҳияҳои мамлакат 12 рӯзи таътили тобистонаашонро хушу хотирмон сипарӣ хоҳанд кард. гузориши ҳамкоронамон. басти аввали истироҳату фароғати кӯдакону наврасон дар муассисаи давлатии истироҳатгоҳи маърифатӣ ва фароғатии Чангоби шаҳри Ҳисор оғоз гардид. ин истироҳатгоҳ дар марҳилаи аввал зиёда аз 190 нафар кӯдакону наврасонро аз шаҳру ноҳияҳои ҷумҳурӣ, хусусан мактаб-интернатҳо ба истироҳати бо фароғат ҷалб намудааст. дар маросими ифтитоҳи басти якум волидайни истироҳаткунандагон, намояндагони иттифоқҳои касабаи соҳаҳои гуногун ва масъулини мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Ҳисор иштирок намуда бо шароиту имкониятҳои истироҳату фароғат дар ин даргоҳ шинос шуданд. ҳамзамон аз ҷониби истироҳаткунандагон барномаи ҷолибу рангин ки дар умум дунёи кӯдакиро дар фазои тинҷиву осоиштагии Тоҷикистони азиз таҷассум мекард, манзури ҷамъомадагон гардонида шуд. истироҳатгоҳи маърифатӣ ва фароғатии Чангоб дар деҳаи Чангоби ҷамоати деҳоти Хонақоҳи кӯҳӣ назди дарёи Шухоб ҷойгир буда боду ҳавои дилкаш ва шароити хуби истироҳату фароғат дорад. ин даргоҳ бо бунгоҳи тиббӣ, ҳавзи шиноварӣ, майдончаҳои варзишӣ, ошхона ва хобгоҳҳои барҳаво таъмин буда мувофиқи реҷаи муайяни рӯз фаъолият мекунад. дар ин макони фароғатии омӯзгорони ботаҷриба барои назорати истироҳаткунандагон мавсимӣ фаъолият намуда, мураббияҳо аз рӯи барномаи таълимию фароғатии истироҳатгоҳ кӯдакону наврасонро ба ватандӯстию худшиносӣ роҳнамоӣ менамоянд. дар истироҳатгоҳи Чангоби шаҳри Ҳисор бисёр ҳам бозиҳои шавқовар ва дар шомгаҳон бошад барномаҳои фароғатӣ ва консертӣ баргузор мешавад ки кӯдаконамон бисёр ҳам шоду бо як рӯҳияи болида худро ҳис менамоянд. мо шукрона аз фазои сулҳу субот шукргузор аз пешвои муаззами миллат муҳтарам ҷаноби Олии Эмомалӣ Раҳмон менамоем ки чунин истироҳатгоҳҳои фароғатиро кушода барои истифода қарор доданд. дар баробари сипарӣ намудани таътили тобистона кӯдакону наврасон дар истироҳатгоҳ дӯстони нав пайдо карда ба машғулиятҳои гуногун аз ҷумла бозиҳои варзишӣ, мусобиқаҳои зеҳниву ҷисмонӣ, тенниси рӯи миз, шашкаву шоҳмот, шиноварӣ ва барномаҳои фарҳангиву фароғатӣ ҷалб карда мешаванд. миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мерасонам ки барои мо кӯдакон тамоми шароитҳоро муҳайё намуданд. мо ҷавобан ба ин ҳама ғамхориҳои ҷаноби олӣ ваъда медиҳем ки бо баҳои хубу аъло ва рафтори намунавӣ таҳсин намуда ба ватани азизи Тоҷикистон то истиқлол содиқона хизмат намоем. тавре масъулини истироҳатгоҳи Чангоб иттилоъ доданд, кӯдакону наврасон дар як баст 12 рӯз истироҳат менамоянд. онҳо 4 вақт бо хӯроки гарм таъмин буда пайваста зери назорати табибону омӯзгорон қарор доранд. барои истироҳати бо фароғати кӯдакону наврасон тамоми шароити зарурӣ фароҳам гардида бехатарии онҳо ҳангоми варзиш, оббозӣ ва дигар машғулиятҳо пурра таъмин карда шудааст. имрӯз дар шаҳри Душанбе ҷаласаи чорум ва ниҳоии кумитаи роҳбарикунандаи марҳилаи ҳафтуми барномаи мубориза бо маводи мухаддир дар Осиёи Марказӣ баргузор гардид. дар ҷаласа вакилони агентиҳои миллии бенефитсиарҳои кишварҳои Осиёи Марказӣ, ҳайати Иттиҳоди Аврупо ва коршиносони байналмилалӣ иштирок карданд. тафсилоти бештар дар гузориши Ҷаҳонгир Сафарализода.
дар ҷаласаи чорум ва ниҳоии кумитаи роҳбарӣ кунандаи марҳилаи ҳафтуми барномаи мубориза бо маводи мухаддир дар Осиёи Марказӣ нақшаҳои ояндаи барнома муаррифӣ шуда, натиҷаи таҷрибаҳо пешниҳод гардиданд. Ҳамчунин муколамаи созанда сурат гирифт. Барномаи мубориза бо маводи мухаддир дар Осиёи Марказӣ шарики эътимодноки минтақаи Осиёи Марказӣ ва Тоҷикистон мебошад. Гуфта шуд ки марҳилаи ҳафтум фаъолияти гуногунро дар бар мегирад. Кӯмаки техникӣ дар таҳияи харитаи роҳ барои таҳкими сиёсати асосии миллӣ, мониторинг, пешгирӣ ва табобат, мусоидат дар таҳия ва санҷиши барномаҳои таълимии пешгирии нашъамандӣ, таҳияи харитаи роҳ барои беҳтар намудани ҷамъоварии маълумот, таҳияи гузоришҳои миллӣ оид ба системаҳои огоҳкунии бармаҳал, мусоидат дар ҷорӣ намудани барномаҳои таълимии офиятбахшӣ ва реинтегратсия дар муассисаҳои таҳсилоти олии касбӣ ва дигар чорабиниҳо аз қабили афзалиятҳое арзёбӣ шуданд ки тибқи дархости кишварҳои иштирокдор пешниҳод гардиданд. Баён гардид ки кумитаи роҳбарикунандаи марҳилаи ҳафтуми барномаи мубориза бо маводи мухаддир дар Осиёи Марказӣ муколамаи сиёсати миллиро тақвият дода, ба таҳияи стратегия ва нақшаҳои пешгирикунандаи истифодаи маводи мухаддир дар ҷумҳурии Тоҷикистон мусоидат намуд. Стратегияи миллии назорати маводи нашъовари ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2021-2023 ки тавассути барномаи мубориза бо маводи мухаддир дар Осиёи Марказӣ дастгирӣ меёбад, як қатор тавсияҳо ва тадбирҳои дар барнома зикршударо инъикос мекунад. тибқи қабул ва амалӣ намудани стратегияи барномаҳои давлатӣ дар ин самт шароити мусоид аз лиҳози ҳуқуқӣ фароҳам оварда шуд, то ин ки дар ин самт чорабиниҳои маҷмӯии мушаххас роҳандозӣ гардида, омилҳои таъсиррасонанда ба сатҳи нашамандӣ, нашаҷалобӣ дарёфт карда шуда, дар ин ҷода дастовардҳои назаррас ҷумҳурӣ ба даст овардааст. баромадкунандагон зикр намуданд ки стратегияи миллии назорати маводи нашъовари ҷумҳурии Тоҷикистон барои давраи солҳои 2021-2023 татбиқи ташаббусҳои вобаста ба пешгирӣ ва мубориза бо маводи мухаддир дар Осиёи Марказӣ аз қабили барномаҳои мақсадноки пешгирӣ барои занон ва гурӯҳҳои осебпазир, пас кардани тамға дар ҷамоатҳои маҳаллӣ ва таҳияи барномаи махсуси пешгирии нашъамандиро фаро мегирад. нашъамандӣ ва қочоқи он ҳамчун зуҳуроти номатлуби аср ҷаҳониёнро ба ташвиш оварда, мубориза алайҳи он дар мадди аввали фаъолияти давлатҳо ва созмонҳои бонуфуз қарор дорад. дар Тоҷикистон низ баҳри пешгирӣ аз гардиши ғайриқонунии маводи нашъовар ба хусус дар сарҳади давлатӣ назорат пурзур мегардад. гузориш дар ин хусус. ҳифзи марзубуми ватан, истиқлоли давлатӣ ва ваҳдату якпорчагӣ ҳадафи аслии ҳукумат ва мардуми кишварамон ба ҳисоб меравад. бо шарофати заҳматҳои шабонарӯзии кормандони мақомоти низомию ҳифзи ҳуқуқ, суботу амният дар ҷумҳурӣ таъмин буда, ҳаёти осоишта ва ободкорию созандагӣ ҷараён дорад. мо ҳамон вақт метавонем дар муқобили таҳдиду хатарҳои муосир дастболо шавем ки агар сокинони минтақаҳои назди сарҳадӣ ҳушёру зирак, равшанзамир ва огоҳ дар хатти марз амал намоянд ва қалбашон саршор аз меҳру муҳаббат ба ватану миллат бошад ва ба таҳаввулоти минтақа бо назардошти риояи манфиатҳои миллӣ бархурд дошта бошанд. кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон дар баробари ҷинояткориҳои муташаккил, терроризму экстремизм ва нигаҳдории ғайриқонунии силоҳу муҳимоти ҷангӣ, муборизаи беамонро бар зидди қочоқ ва муомилоти ғайриқонунии маводи мухаддир низ ба роҳ мондааст. зеро муомилоти ғайриқонунии маводи мухаддир боиси афзоиши бемории нашъамандӣ ва таҳдид ба генофонди миллӣ мегардад. аз рӯи маълумоти оперативии гурӯҳи қочоқбари трансмиллии воситаҳои нашадори афғон иборат аз 4 нафар бо роҳбарии Азархон валади Сайдумар тахминан 50 сола, зодаи қарияи Каҷии вулусволии хоҳони вилояти Бадахшони Афғонистон, хатти сарҳади давлатии ҷумҳурии Тоҷикистонро дар деҳаи кишти ҷамоати деҳоти Нуриддин Маҳмудови ноҳияи Шамсиддин Шоҳин ғайриқонунӣ убур намуда, кӯшиши интиқоли маводи мухаддирро ба Тоҷикистон дошт. дар натиҷаи роҳандозии чорабиниҳои оперативии ҷустуҷӯӣ аз тарафи кормандони гурӯҳи фаврии раисати кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон дар вилояти Хатлон, дар якҷоягӣ бо хизматчони ҳарбии дидбонгоҳи сарҳадии Пхирманҷои қушунҳои сарҳадии кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон масири ҳаракати гурӯҳи ҷинояткор муайян ва қочоқи маводи мухаддир пешгирӣ карда шуд. зимни амалиёти бозошткунӣ, қочоқбарони афғон ба амри кормандони амниятӣ оид ба таслим шудан итоат накарда,
аз силоҳи оташфишон тирку шуданд. дар натиҷаи оташи ҷавобӣ роҳбари гурӯҳи қочоқбарон Азархон Валади Сайдумар ва аъзои гурӯҳ Азизи Роз Муҳаммад тахминан 30 сола зодагони қарияи Каҷии вулусволии Хоҳони вилояти Бадахшони Афғонистон безарар карда шуданд. аъзои боқимондаи гурӯҳ ба муқобилати мусаллаҳона тоб наварда ба самти Афғонистон фирор намуданд. дар ҷои ҳодиса 2 адад автомати Калашников бо тирдон ва 17 дона тир, 1 адад таҷҳизоти шаббин, 1 адад қайиқи резинӣ, 3 борхалта бо 59 бастаи дорои маводи нашовари нави афюн ва 1 бастаи дорои маводи мухаддири нави метамфетамин дарёфт ва мусодира карда шуд. тибқи хулосаи шуъбаи экспертизаи судии раисати агентии назорати маводи нашадори назди президенти ҷумҳурии Тоҷикистон дар вилояти Хатлон, маводи дарёфтшуда 57 килограмму 515 грамм воситаи нашадори нави афюн ва 960 грамм нави метамфетамин буда, вазни умумияшон 58 килограмму 475 граммро ташкил медиҳад. вобаста ба ҳолати мазкур аз тарафи шуъбаи тафтишоти гурӯҳи фаврии раисати Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон дар вилояти Хатлон бо дастасии моддаҳои 195 қисми 2, 200 қисми 4 банди Д, 289 қисми 3 ва 335 қисми 2 Кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷиноятӣ оғоз карда шуда, чорабиниҳои оперативии тафтишотӣ ҷиҳати муайян ва дастгир намудани ҳаммаслакони ин гурӯҳи ҷиноятӣ идома доранд. бояд ҳар як шаҳрванди кишварамон, махсусан онҳое ки дар манотиқи назди марзӣ сукунат доранд, бо зоҳир намудани ҳушёрию зиракӣ ва эҳсоси ватандӯстӣ ба кормандони мақомоти марзбонӣ ва ҳифзи ҳуқуқ дар пешгирӣ ва ошкор сохтани ҷинояткорӣ аз ҷумла сарҳадшиканӣ кӯмак расонанд. фаромӯш набояд кард ки ҳифзи ватан вазифаи муқаддаси ҳар як шаҳрванди ҷумҳурии Тоҷикистон мебошад. дар артиши миллии кишвар 2 давраи таълим пешбинӣ гардидааст ки дар доираи он хизматчиёни ҳарбӣ ба дарсу таълимоти низомӣ фаро гирифта мешаванд. ҳамасола даври дуюми омӯзиш барои хизматчиёни ҳарбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон аз аввали моҳи июл оғоз гардида, он бо роҳу усулҳои гуногун ва ба таври назариявиву амалӣ то охири моҳи ноябр идома меёбад. соли ҷорӣ низ рӯзи аввали машғулиятҳои даври дуюми омӯзиш дар қувваҳои мусаллаҳи мамлакат бо баргузории ҷамоматҳои тантанавӣ ва ташкили дарсҳои кушод оғоз гардид. идомаи мавзӯъ дар гузориши навбатӣ. хизматчиёни ҳарбии вазорати мудофиа нимсолаи дуюми соли таҳсили 2025-ро тибқи нақшаи маҷмӯи ягонаи вазорат, нақшаи тайёрии қувваҳои мусаллаҳ ва нишондоди ташкилии методии соди генералӣ бо баргузории чорабиниҳои тантанавӣ оғоз намуданд. ба ин муносибат дар толори вазорати мудофиа бо иштироки ҳайати шахсии дастгоҳи марказӣ ва истоди генералӣ ҷамомати таълимӣ доир гардид ки онро шахсони масъул оғози расмӣ бахшида вобаста ба ташкили тайёрии амалиётӣ, сафарбарӣ, ҷангӣ ва таъмини хизмати қушун ва бехатарии хизмати ҳарбӣ дар тамоми ҷузъутоми вазорат барои ин давраи таҳсил ба масъулин дастуру супоришҳо доданд. ҳамзамон баромадкунандагон вобаста ба имкониятҳои нави таълим пеш аз ҳама фароҳам будани шароити хуби дарсу таълимоти низомӣ дар шаҳракҳои таълимии қисму воҳидҳои ҳарбии вазорати мудофиа ва навъҳои қушуни қувваҳои мусаллаҳи мамлакат ёдовар шуда ҳайати шахсиро ба омӯзиши ҳамаҷонибии машғулиятҳои касбӣ дар даври хониши нав даъват намуданд. дар оғози чорабинӣ аз ҷониби шахсони масъул самтҳои гуногуни фаъолият дар ин ниҳоди қудратӣ волояти қонуну тартиботи ҳуқуқӣ, интизоми ҳарбӣ, сатҳи тайёрии доимии ҳайати шахсӣ, таъминоти моддиву маишӣ ва ҳолати омодабошии ҷангии ҷузъутом дар нимсолаи аввали соли 2025 ки аз 1 январ оғоз гардида то охири моҳи июни соли ҷорӣ идома ёфт, мавриди таҳаллул баррасӣ қарор дода шуд. баромадкунандагон сатҳу сифати машғулиятҳои таълимиро дар давраи сипаригардидаи таҳсил аз ҳамаи фанҳои низомӣ натиҷагирӣ намуда, зимнан ташкилу гузарондани чорабиниҳои ҳарбӣ ва ҷамоматҳои методии таълимиро бо ҷалби афсарони масъули ҷузъутом муҳиму саривақтӣ арзёбӣ карданд. баъд аз анҷоми ҷамомат иштирокчиёни он дар доираи дастуру нақшаҳои таҳия гардида ба ин даври таҳсил дар нуқтаҳои таълимӣ ба дарсҳои кушод аз фанҳои касбӣ вазифавӣ ва омӯзиши дигар машғулиятҳои муайяншуда ҷалб гардиданд ки он амалан дар пойгоҳи яке аз қисмҳои ҳарбии тобеи вазорати мудофиа ташкилу ба роҳ монда шуд.
کارهای برطرف‌سازی عاقبت آفات طبیعی در شاهراه اتومبیلگرد بین‌المللی لخش سرحد قرقیزستان با سرعت ادامه دارد. اتومبیلگرد اهمیت بین‌المللی داشته وحدت رشت لخش تا سرحد جمهوری قرقیزستان ده‌ها موضع خطرناک موجود بوده. همه ساله با فرارسیدن فصل بهار و بلند شدن سطح دریای سرخاب، فرآمدن سیل و دیگر آفت‌های طبیعی به عمل می آید که آن باعث خراب و بلندگار شدن راه‌های ماشینگرد می گردد. از جمله دوام یک سال سپری شده در کیلومتر 250 بار چهارم است که بر اثر آفت طبیعی شاهراه ماشینگرد پورا خراب و بلندگار شده به خطهای برق نیز ضرر رسانیده می شود. اینا بر سبب بلند شدن حرارت هوا، زیاد گشتن سطح دریای دیونسوی دهه سوگات مجرای دریای سرخاب را برنموده، در نتیجه در کیلومتر 250 راهی اهمیت بین‌المللی داشته وحدت رشت لخش سرحد جمهوری قرقیزستان با مسافت 400 متر راه پورا شسته، باقی مانده 600 متر کنار راه شسته برد. ما مسئولین حرکت کرده ایستادیم که هر چیز زودتر راه رو شده حرکت به واسطه همان نمودی نقلیات رو براه مونیم. این است که برای تامین حرکت معتدل نقلیات در محل‌های از آفت طبیعی ضرر دیده، کارگران مؤسسه دولتی نگهداری راه‌های اتومبیلگرد ناحیه لخش با جلب ده‌ها عدد تکنیک‌های گوناگون تمغه کار کرده ایستادند تا قسمت‌های خراب شده شاهراه اتومبیلگرد بین‌المللی را پورا برقرار کرده رفت و آمد نقلیات را تامین نمایند. مسافت شاهراه اتومبیلگرد بین‌المللی حدود ناحیه لخش قریب 100 کیلومتر را تشکیل نموده. حرکت نقلیات اساساً قطع دریای سرخاب صورت می‌گیرد که بیشتر حالت‌های بلند شدن مجرای دریا از معیار مقرری تا اندازه بر راه‌های ماشین‌گذر تاثیر خود را می‌رساند. از جمله دوام یک سال آخر بار چهارم است که با فرارسیدن فصل بهار و تابستان و گرمشوی هوا از قسمت چپ بالای دریای سرخاب پریخ‌ها کنده شده باعث پیدایش سیل می‌گردد که آن مجرای دریا را بسته خطر شسته بردن ده‌ها کیلومتر راه‌های ماشینگرد را به میان می‌آورد. علاقه محل ضرر دیده راه ماشینگرد که حجم کارهای برقرارسازی خیلی هم زیاد می باشد، کارگران از سیل قسماً تازه کرده در دیگر موضع‌های آسیب دیده شاهراه بین‌المللی کارهای برقرارسازی ادامه دارد. کارگران مؤسسه نگهداری راه‌های اتومبیلگرد ناحیه لخش از امکانات‌های موجوده استفاده برده ایستادند تا راه را در مهلت کوتاه از سیل تازه کرده حرکت معتدل نقلیات را در شاهراه اتومبیلگرد بین‌المللی به طور دائمی تامین کنند. ایدگل محمود دادرجان میرزازاده برای برنامه اخبار از ناحیه لخش. با مناسبت ختم سال تحصیلی 2024-2025 در دانشگاه دولتی کلو به نام عبدالله رودکی چاره‌بینی، جمع‌بستی و نتیجه‌گیری از دستاوردهای علمی و فرهنگی و ورزشی و آموزگاران دانشجویان و کارمندان دانشگاه برگزار شد. از روی نشاندادها سال جاری دانشگاه را 68 نفر دانشجویان با دیپلم اعلی ختم نمودند که در قیاس به سال تحصیلی گذشته 8 نفر بیشتر است. گزارش عالم ناصرزاده. در دانشگاه دولتی کلو به نام عبدالله رودکی چاره‌بینی جمع‌بستی اوید به نتیجه‌گیری از فعالیت دانشگاه در نیم ساله اول سال 2025 برگزار گردید. در چاره‌بینی دایره وسیع کارمندان و آموزگاران، ختم کنندگان و والدین دانشجویان اشتراک و سخنرانی نمودند. آموزگاران و دانشجویان دانشگاه سال تحصیل را با نشاندادهای نظررس و ارزنده علمی و دیگر دستاوردها جمع‌بست کردند. ضمن سخنرانی از فعالیت نمونوی آموزگاران و روند تحصیلات دانشجویان در شرایط معاصر فراهم آورده شده و نشاندادهای بهتر و دستاوردهای افزاینده مؤسسه در سال تحصیل گذشته یادآور گردیده تاکید داشتند که این بارگاه علم و معرفت دوام 80 سال فعالیت پرمحصولی خویش در آماده‌سازی متخصصان در بازار مهنت رقابت‌پذیر سهمی ارزشمند دارد. طبق معلومات در سال تحصیلی 2024-2025 شماره عمومی آموزگاران دانشگاه 502 نفر و دانشجویان 10193 نفر را تشکیل می‌داد. حالا در دانشگاه از روی 63 اختصاص متخصص آماده کرده می‌شود. دانشگاه دولتی کلو به نام عبدالله رودکی همچون پیشبرنده سیاست معارف پروانه حکومت مملکت خاصه پیشوای معظم ملت محترم امامعلی رحمان که از تأسیس آن امسال 80 سال پر می‌شود در
برای خواجگی خلق مملکت در طول این فعالیت خود خدمت بسیار ارزنده و شایسته را انجام داده است، خاصتا در مسئله تأمین مؤسسات تحصیلاتی میانه کسبی و آموزگاران رقابت‌پذیر که دانشگاه ما اصلا فعالیت اساسیش روانه می شود به سمت آماده کردن آموزگاران آینده، همزمان در روند پیشبرد کارهای علمی تحقیقاتی و پیشبرد سیاست اجتماعی و تربیوی مملکت سهمی نظررس دارد. در ادامه چاره‌بینی تاکید گردید که با مقصد بلند برداشتن صفت تعلیم و اعلی نمودن دانشجویان و دیگر خواهشمندان تشکیل درس‌های ویدئویی از جانب آموزگاران توسط سامانه‌های دانشگاه پخش کرده شده، آینده نیز این روند دوره به دوره ادامه خواهد یافت. همزمان سال تا سال شماره اشتراکچیان آزمون و مسابقه‌های گوناگون علمی و ورزشی و شرکت ورزیدن در همایش‌های مختلف در سطح ولایت و جمهوری و بین‌المللی از حساب آموزگاران و دانشجویان در حال افزودن است. اینچنین ضمن جریان چهاربینی مراسم دیپلم سپاری برگزار شد. از شماره عمومی ختم کنندگان در سال جاری 68 نفر دانشجویان به گرفتن دیپلم اعلی مشرف شدند. دستاوردهای افزاینده دانشجویان در سمت‌های مختلف ثمره شرایط و امکانیت‌های معاصر فراهم بوده در مؤسسه و نتیجه زحمت آموزگاران و تعلیم گیرندگان ارزیابی گردید. من امروز دانشگاه دولتی کولا به نام ابوعبدالله رودکی را با اختصاص وب دیزاین و گرافیک کامپیوتری با دیپلم اعلی ختم نمودم. طول 4 سال که در اینجا تحصیل نمودم با ما شرایط‌های خیلی مساعد فراهم آورده شده بود، از جمله تکنیک و تجهیزات‌هایی که در این فاکولته ما بودن ما از آنها خیلی به خوبی استفاده بردیم، یعنی با برنامه‌های نو و معاصری که ما را آموزاندن برنامه‌سازی را از خود کردیم و می‌خواهم که در آینده با همین اختصاص برنامه‌سازی در راه وطن خود خدمت نمایم و با جوانان آینده کسب خود را آموزانم. همزمان در ادامه چهاربینی برای سهمگذاری در رشد تعلیم و تربیت و آماده‌سازی متخصصان یک زمره آموزگاران با نشان اعلاچه معارف و علم جایزه‌های علمی و افتخارنامه و سپاسنامه قدردانی گردیدند. در فرجام چهاربینی با مقصد بالیده خاطری اشتراکداران برنامه جالب فرهنگی عبارت از سرود و ترانه‌های وطن دوستانه پیشنهاد کرده شد. علیم ناصرزاده، خورشیدی نادرخان، شهر کولاب، اخبار. در شهر وحدت بین 7 دسته آزمون جمهوریوی گیولوگ‌های جوان جنبست گردید. دسته غالب برای اشتراک در آزمون گیولوگ‌های جوان روسیه راه خط پیدا نمود. گزارش در این خصوص. آزمون جمهوریوی گیولوگ‌های جوان با اشتراک 70 خواننده از شهر و ناحیه‌های کشور جنبست گردید و والیبال معین شدند. المپیاد مذکور در 2 سال یک مرتبه دایر می‌گردد که در آن خوانندگان مؤسسه‌های تعلیمی میانه عمومی از صنف 7 تا 11 اشتراک می‌کنند. راهبریت سریدارای گیولوژی نزد حکومت جمهوری تاجیکستان تاکید نمود که آزمون جمهوریوی گیولوگ‌های جوان نه تنها برای جلب توجه نسل نورس به آموزش علم زمین‌شناسی و بلند شدن معرفت اکولوژی جوانان مساعدت می‌کند، همزمان جهتی بالا رفتن سطح آگاهی دایر به مهمیت پیرافت در نظام گیولوژی و اکولوژی، تامین آب و ثبات اقلیم مفید ارزیابی می‌شود. شرط‌های آزمون از جواب به سوال‌ها، انتخاب باششگاه صحرایی و وصل کردن خیمه گیولوژی، دانستن تکنیک بی‌خطری، تشخیص مینرال‌ها و جنس‌های کوهی، هیدروگئولوژیا، پالئونتولوژیا، نفت و گاز، خطسیر گیولوژی و حمایه حسابات گیولوژی عبارت بود. نمایش‌های علمی تعلیمی، سیاحت آموزشی گیولوژی و مسابقه‌های تماتیکی از شرط‌های دیگری آزمون بودند. آزمون جمهوریوی گیولوگ‌های جوان در دایره سال 2025 سال بین‌المللی حفظ پیریاف‌ها از جانب سردارای گیولوژی نزد حکومت جمهوری تاجیکستان با مقصد بلند برداشتن ذوق نورسان با آموزش علم طبیعت‌شناسی، تشکل معرفت اکولوژی مکتب بچگان، تحکیم حسی وطن‌دوستی و توسط استفاده تکنولوژی معاصر بلند برداشتن نقش علمی وطنی در رشد این ساحه گذرانیده می‌شود. مهارت و دانش اشتراکچیان از جانب هیئت حکمان از وزارت معارف و علم جمهوری تاجیکستان، اکادمی ملی علم‌های تاجیکستان و متخصصان ساحه بهاگذاری شد. شرایط برای دایر نمودن آزمون مطابق با طلبات تشکیل گردید. پس از انجام مسابقه از روی خالها جای یکم به دسته کشاف، جای دوم به دسته‌های نستوران زرافشان و جای سوم به دسته‌های چشمه، گنج و پامیر داده شد. از بین اشتراکچیان 7 تیم 8 نفر بهترین ها برای اشتراک در المپیاد 15 گیولوگ‌های جوان روسیه که ماه‌های ایول آگوست سال جاری در شهر پرم فدراسیون روسیه برگزار می‌گردد راه خط گرفتند.
дар маркази ҷумҳуриявӣ дарёфт ва рушди истеъдодҳо бо иштироки омӯзгорони ҷавони муассисаҳои таълимии типпи нави мақоми ҷумҳуриявӣ дошта таҳти унвони рушди малакаҳои омӯзгорони ҷавон семинари